فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير۔ نی تو پابند بہ بی ہما ڈولا کہ ترا حکم دیگ بتگ و آ مردم ہوں کہ گوں تو واتر اش کتگ و چہ حدا سر مگوزت۔ بے شک کہ آ زبر گندگا انت ہر چی کہ شما کنت۔ اے آیت ءِ تہا مؤمناں و مسلماناں دین ءِ سرا پاداں مہ کنگ ءِ حکم بیگا انت کہ اے پہ مسلماناں کافرانی دیما یک بلاہیں سلاہے کہ بید ایشیا کافرانی گوما جنگ بیت نہ کنت۔ استقامت ءِ معنی ہمش انت کہ مؤمن ءِ سرا ہر پیمیں سکیں حالتے و وہدے بیت، آ حقا ویل مہ کنت، بلکہ آئی سرا وتی پاداں مہ بکنت و دراہیں جاورانی مقابلہ پہ مردی بکنت پہ وتی وسا۔ طغیان ءِ معنی چہ حدا پر گوزگیں، بزاں بیر گرگ ءِ تہا زیادتی و ناانصافی کنگا طغیان گوشنت۔ اے سک ناجائز انت و مشرک و کافر ءِ سرا ہم زیادتی کنگ جائز نہ انت و ہمے پیما اللہ پاک ءِ نافرمانی ءِ تہا سک دیما روگا ہم طغیان گوشنت۔